اڙي اوئي اوئي ڇا تميز آ اها؟ ڇا مسئلو ٿي؟ مسئلو ڇا ٿئي گرڙي هيٺ ڪرين ٿو مان ائين گرڙي منهن ۾ هڻندومانء لوسي. ڳالهاء خيال سان ٿورو. ڳالهاء خيال سان ٿورو تميز آ تنهنجي. تون ته وڏو تميز وارو آن لوسي لوسي ڪري ڳالهائين ٿو. هي تنهنجي شرافت آ. ٻه ڪلو پاڻي آ ڇا آهي ها پاڻي آ. هڻانء مان به منهن ۾. پاڻي آ ڇا ٿيندئي. ائين منهن ۾ هڻندومانء معتبري ڪرين ٿو هتي. مان چوان ٿو گهڻي ٺش مش نه ڪر مون سان. توکي خبر نٿي مان ڪير آن. ڪير آن ڇا ڪندين تون ڪندين ڇا تون مان کي. لڳي ٿو گهرئون تون موڪلائي نه آيو آهين ان جي ڪري ڇڏيائين ٿو. مان چوان ٿو مان موڪلائي آيان تون گهر به نه پهتين مان جيڪڏهن اٿيو آهين ته. جيڪڏهن ماء پيء کي پيارو آهيان ته فون ڪري پڇا ڪرين ته ٺلهه ۾ ويٺو آهيان کيري سان جهيڙو ڪيو يا نه ڪيان. الله! مڃ هاڻي گهرئون مان پڇي اچان پوء وري توسان جهيڙو ڪندم هن معتبر سان. دماغ نه کاء گهڻو. تون ڇا سوچين ٿو تنهنجي هن گهڙيال جهڙي منهن کان مان ڊڄي ويندم. ابا چانهه کڻي آ. کڻيس ته کٽي کٽي ٿي. اڙي هيڏي آن اوئي. او او. هيڏي آ. هيڏي آن اڳ مان کي. هيڏي اچ. هيڏي اچ. هيڏي اڙي مان چوانء ٿو عزت سان مان هتي آف رک. جيڪڏهن اڄ هن کي چانهه ڏنئي نه کيرو نالو منهنجو ٿي. ٻه ٽي دفعا پادر هنيا آهيانء. هن دفعي منڍي ڪٽي ٿو مانء. هيڏي اچ. هيڏي اوئي ابتو ٽنگي ٿو مانء. بودو مان آهيان بودو. هيڏي آ. هيڏي اچ. ٻڌين نٿو؟ اڙي هيڏي آ. منهنجي ڳالهه ٻڌ. غريب آ غريب ٿي رهو. ٻن جي وچ ۾ تون شيطاني نه ڪر. چانهه جو آرڊر اڳ ۾ مان ڏنو آهي مون وٽ رک. هروڀرو پنهنجي پيء ۽ پنهنجي ماء کي صدمو نه ڏي پنهنجي موت جو. او هيڏي آ هيڏي. مان چوانء ٿو جيڪڏهن چانهه هن کي ڏنئي نه ته الائي ڇا ٿي ويندي. مان تو تي قياس ٿو اچي مان کي. موڪارو امان جو مان وري اچي اهڙي هوٽل تي بيٺو آهيان. چوان ٿو جاتي ڪم گهٽ آ هوڏو خبر ناهي ته هن هوٽل تي ڇڙو اچي لوسي ۽ لوفر ويندا آهن. اڙي هيڏي توکي خبر ناهي ته مان ماريندو گهٽ ڪيلي ٿو کڻو آن. سائين هاڻي ڳالهه ٻڌو مان غريب جو ٻال آن خدا جو قسم آ زال کي اڪيلو آن. تون ويهه ته سائين هيڏي پيرين پوان ته ويهه مانجي اڇي ڏاڙهي جو خيال ڪر. پيرين نه پيان نه ته هٿ ڪٽي ڇڏيان ها. بس ويهو ويهو سائين توهان به ويهو بابا وو وڏي مڇن وارا. بس. توهان ويهو ته سائين مسئلو حل ڪيان ٿو توهان ويهو. مان اهو سين ڏسان جنهن سين ۾ هي تنهنجا هٿ ڪٽي معتبر. هن ۾ ايترو دم ئي ناهي جو توسان ڳالهائي. اڙي تون ته سين ڏسندين لعنت پوي هٿ ته مانجا ڪٽبا نه اتي ويهه هيڏي تنهن کي پيرين پوائين ٿو ويهه هوڏي. او انهن جي ٻولن تي نه لڳجانء جيڪڏهن پنهنجي حياتي پياري ٿي نه ته هن جي چئي تي نه لڳجانء غريب جو ٻال آن. تنهنجي لاء عزت آ. تنهنجي چوڻ تي مان هتي ويهان ٿو، باقي ههڙن کي ته مان گاهه ئي ناهيان وجهندو. مزور آن تو تي احساس ڪيان ٿو، مان هتي ويهان ٿو ۽ چانهه مان کي ڏئي وڃ. بس هتي ويهو سائين، اهو توهان مان تي ٿورو ڪيو بابا، ائين سمجهو وڏو ٿورو ڪيو آ مان تي. ڪرڻو ڇا آهي هاڻي؟ ويٺا وڃ پنهنجي جاء تي. ها ويٺا آهيون. هاڻي مان هي ڊش رکيو آ، توهان ڄاڻيو توهان جو ڪم ڄاڻي، جنهن ۾ ايترو دم آهي ته اهو کڻي پيئي، مان هلانو ٿو، ڏسان توهان جي مڙسي ته توهان ڪيترا خون ڪندا آهو. هل تون غريب جا ٻال ٽر، توکي خبر ناهي ته هي بودو ڪانڌار آهي، ڏسان ٿو هن شهپري کي ڪيئن ٿو چانهه ۾ هٿ لائي. کيرو ڪڏهن ڪنهن جي اڳيان جهڪيو ئي ناهي. جيڪڏهن اها چانهه پيئڻي اٿئي ته جهڪي ڪري کڻ. بس هاڻي وري جهڪڻ جو بهانو ٿو ڪري معتبر. ڏٺم تنهنجي مڙسي. ڪانڌار هجين ها ته ڪوپ کي هٿ لائي ڏيکارين ها. ائين ذرا ذرا ڪري ڇڏيائين ها. سيٺ، بابا قرآن تي هوٽل کي تالا هڻ، بند ڪر، مزورن کي موڪل ڏي ته گهر وڃن. ٿيو ڇا آهي؟ ٿيو ڇا آهي، هر ڪنهن جي مزوري 200 300 آ، مانجي ته واقع بسريون باسلا هيون جيڪي امان ناني باسيندي هئي، اهي اگهي ويون جو مانجو سر بچي ويو آ. هي ٻئي آيا ٿي بودو ۽ کيرو. پاڻ ۾ ويٺا آهن ٿيا، اصل مان چوان ٿو جهڙو اڄ اهڙو ٿيندو، اهڙو ٿيندو، اصل ائين سمجهه هڪ ٻئي کي صفا تباهه ڪري ڇڏيندا. ائين صفا چڙي آيا پاڻ ۾. چڙي نه ڪان، توبهه ڪر، مانجا هٿ پير ڪپين پيا، مان کي ته الله بچايو آ. بس بيهه بيهه بيهه، انهن جو بلو ڪيون ٿا بيهه. الائي ڪهڙو. پوليس کي فون ٿو ڪيان، ٻيو ڇا ڪيان؟ ها ها وارو ڪر وارو ڪر. ها نه جهيڙو ٿي پيو، اهو اسان جي ڳچي ۾ پوندا. دير نه ڪر، ايترا ٽپا ڳڻائي ٿو، پوليس کي گهرائي. بس 2 منٽ صرف. وڃيس ٿو هڪڙو منٽ. جمعدار السلام عليڪم. الله سائين تو خير ڪجي. ابا لياقت ڳالهايان ٿو لڪڙا هوٽل وارو. ها ٻڌ هتي جهيڙو ٿيو آ، جهيڙو ٿيندو سمجهه، ائين سمجهه ته جهيڙو ٿيندو. ها با وڏا ڏوهاري ٻئي آيا آهن. نقصان ٿيندو، وڏو نقصان ٿيندو، ائين ڪر تون مهرباني ڪر جلدي اچ هتي لڪڙا هوٽل تي. ها جلدي اچ جلدي اچ. ها ها مسئلو نه آهي تون جلدي نڪري آ. اچي ٿو؟ ها اچي ٿو. الله 2 منٽ 2 منٽ اچ، ٿورو وڃي ڪنهن ڳالهه ۾ هيڏي هوڏي ڪرين. مان نه ويندو مانء ڪنهن ڳالهه ۾ هيڏي هوڏي ڪر تو. يار هڪ ٻئي کان ماري نه وجهن هڪ ٻئي کي، چنڊرا آهن ٻئي چنڊرا آهن. مانجو ڪم ئي نه ٿي، مان هو پاسو وٺان مان به نٿو وڃان ٿي، مان به هتي ويٺو آهيان، مان به چيو لوڙ ته اچي ٿو. کڻندم چانهه، تون ڪهڙو منهنجو آڱوٺو پٽيندين؟ کڻان ٿو. مان چوان ٿو آڱوٺي سان گڏ تنهنجي منڍي به لاهيندم. کڻي ڏيکاء. روڪي ڏيکاء. تون کڻي ڏيکاء ته مڃيائين نه. ڪاٿي آهن ڪاٿي؟ هي ويٺا آهن اڳيئون ڀاء. صاحب اهي هتي ويٺا آهن. اهي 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 ويٺا ٿي اهي ٿي ٻئي. پوليس. پوليس؟ پوليس. ٻيو ڇا حال آ؟ خوش آ خير خيريت آ وڌي ۾. هي نه صاحب هي ٿي هي. حڪم ڪيو صاحب. ڇا آهي ڀاء خير ته آهي؟ هي هاڻي توکي ڏٺو اٿئون هنن جو ڪاڪڙو او روڊ وارا ٻڌن پيا. سائين اسان جو ڳالهائڻ اهڙو ڀاء آ منهنجو سائين وڏو ڀاء آ منهنجو الله سائين خوش رکي اهڙي ڪا ڳالهه ئي ڪونهي. سيٺ پوء ائين چئو ٻيهر هوٽل تي نه اچون. هوٽل تي ڇا بابا هن سان هي حشر ڪيو اٿو يار. هي بڇڙو ڪوڙ هڻي تون انهي جي چوڻ تي مزور جي چوڻ تي مڃان تون پنهنجي گراهڪي ڦٽائيندين. نه سائين اهڙي ڳالهه ئي ڪونهي صاحب اسان پاڻ ۾ ڀائر آهيون سائين. بابا اڳاڙي آواز اچي پيو قسم آ او روڊ وارا ٻڌن پيا پاڻ ۾ هي هاڻي وري هي گاڏي ۾ ٽيپ ويپ هلندي هوندئي سيٺ ڇو ڀلا نه سائين اسان ڀائر آهيون اسان آهيون بابا. ٽيم ڇو ڇڙائي منهنجي تون چيو جھڙو ٿي نه صاحب اهڙي ڳالهه ئي ڪونهي. ڪڏهن به اسان جھيڙو ڪيوسين. مهرباني بابا اهڙي ڪا ڳالهه ئي ڪونهي دلجاء ڪيو ڇو ڀلا. پاڻي موڪل پاڻي موڪل. اچ ته هيڏي ويهون بودو هلي آ. ٻه ڪيڪ به موڪل پاڻي به موڪل ڀاء الله الله ڪر ڇو وڙهتا هن دور ۾ وڙهڻ ڇا ڀلا. هاڻي ڏيو حال. ها. چانهه توکي ڏيان هن کي ڏيان؟ ادا کي ڏي. ادا کي ڏيان؟ ها. وڏو ادا پيارو نه ٿي؟ واهه هي جس ڀائر آهيون پاڻ. هي ڏس محبت ڏس اسان جي. پي ادا. مسئلو ٿو رهي ڀائر آهيون. لوسي جيڪڏهن پوليس نه اچي ها ته مان تنهنجي اها لٻيل چانهه پيان. ڀاڳ ڀلا ٿي پوليس اچي آهي. ائين به مان هلان ٿا ڪاچاري کي توهان جي محبت پاڻ ۾ گهڻي آهي. ڪو مسئلو ئي ناهي ڪو مسئلو ئي ناهي. تون هل هل شيطان هل. منٽ ۾ فون ڪري پوليس گهرائي هل. تو جوڙي ڪهڙو نقصان ٿئي پيو هان وڙهون پيا به اسان وڙهون پيا نه. آستي ڳالهاء آستي صاحب ويٺو اٿس اڃا آستي ڳالهاء. اڙي هيڏي ڪيئن هٿ ڪپيندو آن لوڏو ته ڏي ڏس چولي کي ته وٺ جاڪيٽ کي ته وٺ. اوئي مان رڙ ڪيان نه تون پوليس ها لوڏو ته ڏي چولي کي ته وٺ. هيڏي ائين هيڏي جاڪيٽ کي ته وٺ ٿورو ائين ٻانهن ڪپڻ ته پنهنجي. پوليس پوليس ويٺي پوليس ادا ڇا حال آ ڀاء. هيڏي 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 چپڪڙي مهانڊا صاحب کي ڪڍ پوء ڏسون ٿا. ها صاحب نه ڀاء نه صاحب اسان جي طرفان چانهه پي ڀاء تڪليف آئي آ توکي. تون هل لوسي. ڳالهائين ٿا گهڻو ٻيهر هن هوٽل تي آيو نه اهو صاحب روز هتي ايندو آ. وڃي ٻيو هوٽل ڪو وٺو هاڻي. ها صاحب کي ڊيوٽي ناهي ڪرڻي تان هي هوٽل تي ويهي رهندو. هي هتي ايندو اڄ کان پوء ناهي چانهه توهان کي نه ڏيندم هل. ڀلي نه ڏي مالڪ تون توسان ڪهڙو ڪجهه نه ڀاء. ڳالهاء نه. نه ڳالهائيندس. تنهنجي هڻ نه مان کي چنبو ته هڻ نه هڻ نه. هاڻي تون هڻ نه مان کي تون. ٽڪي جي ماڻهو سان وڙهون ماڻهو ڇا چوندا. هاڻي مان ٽڪي تنهنجي ڪا حيثيت ئي ناهي هاڻي توسان ڇو وڙهون اسان. ها. 15 20 منٽ ترسي پوء اچ پوليس وارو وڃي پوء خبر پوندي. رات ڏهين تائين هن جي هتي ڊيوٽي لڳندي آ. اڄوڪو ڏينهن آ نه هي واعدو آ سڀاڻي ٻئي ڏينهن ٽئين ڏينهن ڇا روز ويٺو هوندو تان جو پيء آيا. صاحب. اوا الله خوش ڪندي واهه. تنهنجا به ڀاڳ ڀلا آهن جو پوليس اچي وئي. باقي جيڪو اهو تنهنجي مٿي ۾ بوسي آ نه. هڪڙي ڏينهن هي کيرو ئي تنهنجي اها بوسي ڪڍندو. ڀاڳ ته تنهنجا ڀلا آهن کيرا، جو اڄ پوليس بچايو اٿئي. بنڊي مهانڊا نه ته ائين ساڙي ڇڏيان ها جيئن نه بنڊي باهه ۾ وجهبي آ.